Bonjour mes chers enfants, dans une nouvelle vidéo dans laquelle on va faire la correction de la page 48. Toujours le manuel, le petit maths 2, CM1. Donc la leçon d'aujourd'hui, c'est comparer et ranger les fractions et les rendre au même dénominateur. يعني مقارنة وترتيب الأعداد الكسرية وتوحيد المقامات. L'exercice numéro 1. Je partage un rectangle en 8 parties égales. Chacune de ces parties s'appelle un huitième. Je colorie 3 de ces parties. La partie coloriée en orange, c'est une fraction du rectangle initial. Elle représente 3 sur 8 du rectangle. إذا عندنا هنايا واحد المستطيل مقسم ليا 3 ديال 8 قطع. كل قطعة من 8 يعني 1 على 8 كنسميوها ثمن يعني ان ويتيام. حنايا لونا 3 أثمان صافي يعني 3 قطع يعني 3 على 8. L'exercice numéro 2. J'écris la fraction que représente chaque partie coloriée. إذا عندنا هنايا عدة أشكال مفهوم. إذا كل شكل مجزء لعدة أجزاء وملونين لنا شي البعض منها. إذا عندنا المستطيل الأول مقسم ليا ل8 أجزاء. هاي 1 2 3 4 5 6 7 8 ولونوا لينا 3 قطع. إذا العدد الكسري الذي يمثل هذا الشكل هذا هو 3 على 8 3 sur 8. عندنا هاد الدائرة هذه مقسمة لينا لأربعة أجزاء ولونوا لينا غير جزء واحد. إذا الكسر الذي يمثل هذه الوضعية هذه هو 1 على 4 أو ربع. 1 على 4 1 sur 4 ou bien 1 quart. الدائرة الثالثة حتى هي مقسمة لينا على 4 وقاموا بتلوين 3 قطع يعني 3 على 4 3 أرباع يعني 3 sur 4. المستطيل الرابع قسموه لينا على 3 ولونوا لينا جزء واحد فقط يعني 1 على 3 ثلث. هنايا هاد الشكل هذا عبارة عن ماذا؟ عبارة عن عندنا هنايا واحد جوج معينات هما هي المعينات وعندنا واحد المربع ياك. كل مربع رسموا فيه واحد المعين. فاش رسموا هذاك المعين بقاو لينا هاد المثلثات كما كتشوفوا ياك. اذا الا جمعنا هاد المثلثات بربعه يعطيو لي معين مفهوم. هذا مع هذا يعطيك هاد 4 ديال المثلثات اللي عندنا في الجوانب يعطيو لنا معين. عاوتاني هاد 4 ديال المثلثات اللي عندنا في الجوانب هما معين. اذا في المجموع كله 4 المعينات صافي 4 معينات. اذا شحال من معين ملون ليا 2 هي 2 على 4. وكاين عندي عاوتاني طريقه اخرى. شنو هي؟ غنقسم هاد المعينات بجوج اللي ملونين هكا صافي. اذا نقدر ندير هاد الشيء نحسب المثلثات. عندي هنايا 4 المثلثات عاوتاني قسمت هاد المعين على 4 عطاو لي 4 المثلثات في المجموع هي 8 المثلثات في كل جهه. 8 هنا و8 هنا هي 16. نديرو او لو دينوميناتور هو 16. اذا شحال عندي من مثلث ملون هو 8. 8 على 16 اي النصف ديال هاد الشيء يعني 1 على 2. بالنسبة l'exercice numéro 3, je colorie la partie qui correspond à chaque fraction. دابا غادي نديرو العكس. عطاو لينا لي فراكسيون وحنا غادي نلونو صافي. اذا عندنا هنايا هاد المربع هذا مقسم ليا ل8 د القطع. حنا غادي نلونو 5 فقط. ناخذ ملون باش يبان لكم. نلونو 5 د القطع. ها هي 1 2 3 4 et 5. هيا 5 sur 8. هنا عندنا 4 sur 5. عندنا هاد المربع مقسم لينا ل5 د الاجزاء هما لونوا لينا اللونو 4 مطلوب منا اللونو 4 اجزاء. هيا 1 2 3 4. نجيو لهنايا عندنا هاد المستطيل مقسم ل10 ديال الاجزاء. احنا غادي نلونو 3 فقط. 1
2 3. هذا المربع هذا اولا مستطيل مجزء لينا ل8 الاجزاء، حنا غادي نلونو 6. 1 2 3 4 5 6. اذا نمروا الان صفحه 49. صفحه 49. إذا l'exercice numéro 4. J'écris chaque fraction sous la figure correspondante. عطاو لينا لي فراكسيون وحنايا كل فراكسيون كتبوها تحت الشكل المناسب. إذا نشوفوا هنايا عندنا هاد البوليغون هذا شحال فيه من جزء 1 2 3 4 5. لا فراكسيون فيها 5 وشحال ملون عندنا 3. إذا لا فراكسيون هي 3 sur 5. هاد الشكل هذا عندي تا هو مقسم ل5 الاجزاء وملونين لينا 4، يعني 4 على 5. هاد المربع هذا مقسم لينا على 4 ولونوا لينا 1 على 4. عندنا هاد الدائره مقسمه لينا على 6 اجزاء وملونين لينا 3، يعني 3 على 6. J'écris la quantité du liquide en litres. عندنا هاد الإناء هذا معياري، شفتوا فيه المعيارات. عندنا هنايا 1 على 4 2 على 4 3 على 4 1 لتر. إذا ما هي كمية السائل موجودة في هذا الإناء؟ إذا كما كتشوفوا معايا هنايا ندير شوية زوم. إذا فين كتشوفوا معايا السائل فين واصل؟ هنا يعني 3 على 4 3 sur 4 litres. Donc l'exercice numéro 6. 1 kg de sucre coûte 6 dirhams. Combien coûte un quart de kilo؟ يعني ربع كيلو بشحال كيدير لينا؟ إذا باش نلقاو الثمن ديال ربع كيلو اش غادي نديرو؟ 6 fois 1 sur 4. يعني 6 sur 4 égale 1,5 درهم. يعني ربع كيلو كيدير درهم ونصف. Combien de bouteilles de 1 litre peut-on remplir avec 16 bouteilles de 1 quart de litre؟ إذا باش نلقاو عدد القنينات اللي غادي نقدروا نملؤوا عندنا 16 القنينه ديال ربع لتر، شحال يمكن لينا نعمروا من قنينه ديال لتر واحد؟ اذا غادي نديروا 16. اذا قلنا غادي نديروا 16 multiplié par 1 sur 4 égale à 4 bouteilles. Donc l'exercice numéro 7, je complète le nombre de parties qui représentent une galette entière. هنا لا galette هي واحد الكعكه ولا واحد الكعكه دائريه الشكل. اذا هنا اش كتلاحظوا معايا؟ هذا الشكل هذا كيمثل ليا الربع ديال الكعكه. اذا الكعكه مقسمه لينا على 4، اذا شحال فيها من قطعه؟ فيها 4 قطع، اذا 4 بارتي. La fraction qui représente toutes ces parties. شنو هي لا فراكسيون ولا العدد الكسري اللي كيمثل لي هاد الاجزاء هادو كاملين؟ اذا شنو قلنا؟ عندنا 4 قطع 1 2 3 4 5 6. Donc 6 sur 4. Ça fait. J'écris la fraction que représente chaque lettre. عندنا هاد المستقيم العددي. اذا نقسم ليا هنا شحال عندي؟ عندنا بعد كنا الاعداد الكسريه عندنا 1 sur 5 3 sur 5 et 9 sur 5. صافي. اذا هنايا شنو غادي يكون عندي؟ 1 sur 5 في A 1 sur 5. هادي 2 sur 5 B 3 sur 5. شنو هي 1 هي 5 sur 5 6 sur 5 7 sur 5 8 sur 5 c'est égal à 9 sur 5. درنا مرة الصفحة رقم 50. L'exercice numéro 9. Sarah a mangé 2 sur 5 de sa pizza. Mehdi a mangé 2 sur 3 de la sienne. Sachant que les deux pizzas sont égales, qui a mangé plus? On représente les parts de chaque enfant à manger. Donc, عندنا سارة
أكلت 2/5 من البيتزا ديالها، والمهدي أكل 2/3 من البيتزا ديالو. إذا شكون هو الطفل اللي كلا أكثر؟ إذا دابا غادي نشوفوا مقارنة الأعداد الكسرية، غادي نقارنوا أعداد كسرية. إذا كما كتلاحظوا معايا، إذا لمقارنة الأعداد الكسرية عندنا واحد القواعد خاصنا نتبعوها. هنايا عندي واحد الأمثلة، عندنا 4/5. هانتوما فاش كيكون عندي العدد الكسري، انتبهوا، عدد كسري عندنا البسط أصغر من المقام. فاش كيكون عندك البسط أصغر من المقام، في هذه الحالة فهاد العدد الكسري كيكون أصغر من 1. متفقين؟ ملي تيكون العدد الكسري بسطه أكبر من مقامه، في هذه الحالة فهاد العدد الكسري كيكون أكبر من 1. وعندما يكون البسط يساوي المقام، في هذه الحالة العدد الكسري كيساوي 1. صافي. عاود شنو عندنا فاش كيكون عندنا عددان كسريان لهما نفس البسط ولكن المقامات مختلفين؟ إذا أكبر عدد كسري هو الذي لديه أصغر مقام. صافي. أكبر عدد كسري هو الذي لديه أصغر مقام. أما إذا كان عندهم مقامان متساويان، فأكبرهما هو الذي لديه أكبر بسط. نتمنى تكونوا فهمتوا هاد القضية هذه. صافي. إذا نشوفوا شكون هو الطفل اللي كلا أكبر عدد من قطع البيتزا. إذا جو كومبار لي دو فراكسيون، عندنا 2/3 و 2/5. شنو قلنا قبيله؟ بأن أكبر عدد كسري هو الذي له أصغر بسط، أصغر مقام. عندنا هنايا البسطان متساويان، إذا غادي نقارنوا المقامات. صافي. إذا أكبرهما هو الذي لديه أصغر مقام، إذا هذا هو العدد الأكبر. إذا 2/3. إذا المهدي هو الذي أكل أكبر قطع من البيتزا، أكثر عدد قطع من البيتزا. صافي. 2/3 أكبر من 2/5. جيكري لو سيمبول أكبر من، أصغر من، أو يساوي. إذا عندنا راني شرحت لكم كيفاش كنقارنوا الأعداد الكسرية. إذا عندنا هنا 2/6 و 4/6، عندنا المقامات متساويين، إذا غادي نشوفوا البسط. فاش كيكون عندي المقام متساوي، إذا أكبرهما هو الذي لديه أكبر بسط، يعني 4/6 هو الأكبر. عندنا 6/6 et 1. شنو قلنا قبيله؟ فاش كيكون عندي البسط يساوي المقام، فهاد العدد كيساوي 1. عندنا 5/6 3/6. عندنا المقامات متساويين، اذا غادي نشوفوا هذا البسطان. اذا عندنا 5 اكبر من 3، اذا 5/6 اكبر من 3/6. عندنا 2/6 و 6/6. اذا عندنا قبيله شنو قلت لكم؟ فاش كيكون عندي المقام اصغر من البسط، فهاد العدد كيكون اصغر من 1. وعندنا هنا البسط يساوي المقام، اذا هاد العدد كيساوي 1. اذا 2/6 اصغر من 1. الا بغينا نديرو هاد الطريقه، بغينا نشوفوا المقامات. صافي. عندنا المقامات متوحدين متساويين، اذا 2 اصغر من 6. هنايا 3/6 1/6، اذا 3 اكبر من 1، اذا 3/6 اكبر من 1/6. Bon, l'exercice numéro 11. J'observe chaque ligne graduée et je complète avec le signe. Donc, هنا 2/4 et 4/5. شنو قلنا قبيله؟ فاش كيكون عندي البسط اصغر من المقام، اذا هذا العدد هذا راه اصغر من 1. صافي. وعندي هنايا 4/5، حتى هذه اصغر من 1. دونك عندي هنا 1 2 3. اذا هنا عندنا 2/4 اصغر من 4/5. 1/2 و 1/3.
إذا عندنا هنايا 1/2 و1/3. إذا 1/2 أصغر أكبر من 1/3، لأن 2 أصغر من 3. 3/5 3/10. 3/5 أكبر من 3/10، لأن عندنا البسط متساويين. إذا 5 أصغر من 10، فهاد العدد الكسري غادي يكون أصغر من 3/5 تكون أصغر من 3 عفوا أكبر من 3/10. L'exercice numéro 12. Je place les fractions suivantes dans le tableau. عندنا هنايا مجموعة من الأعداد الكسرية. الجدول فيه fraction inférieure à 1 يعني أعداد كسرية أصغر من 1. fraction égale à 1. fraction supérieure à 1 يعني هنايا نكتبوا الأعداد الكسرية التي تساوي 1، هنا الأعداد الكسرية الأكبر من 1. إذا وقتاش كيكون عندي عدد كسري أصغر من 1؟ عندما يكون البسط أصغر من المقام. صافي، يعني le numérateur est plus petit que le dénominateur. عندنا 1/10 il est inférieur à 1. 10/10 égale à 1. 100/100 égale à 1. 3/5 عندنا 3/5 inférieur à 1. 5/5 égale à 1. 5/3 supérieur à 1. 36/100 est inférieur à 1. 9/9. 8/4 il est supérieur à 1. 13/2 عندنا هذا أكبر من 12، إذن il est supérieur à 1. 13/12. 5/6. 5/6 il est inférieur à 1. 6/5. 10/100 inférieur à 1. 4/11 il est inférieur à 1. 11/11 il est égal à 1. 1/2 inférieur à 1. 2/3 inférieur à 1. 7/8 inférieur à 1. Et 8/7 il est supérieur à 1. L'exercice la page 51, l'exercice numéro 13. Je compare avec plus grand, plus petit ou bien égal. On a 1/4 et 1/5. Donc 1/4 est plus petit que est plus grand que 1/5. 1/4 et 1/7. 1/4 est plus grand que 1/7. 2/3 et 3/4. Bon, 3/4 est plus grand que 2/3. 4/3 et 1, non, 1 il y a 3/3. Donc 3/3. 4/3 est plus grand que 1. 3/4 ou 1/4. 3/4 est plus grand que 1/4. 6/8 et 8/8. Il y a 1. Donc 6/8 est plus petit que 1. 3/7 et 5/7. 3/7 est plus petit que 5/7. 6/7 et 7/7. 6/7 est plus petit que 1. Je compare 3/4 et 2/3. Je les réduis au même dénominateur.
دونك كما كتشوفوا معايا هنايا عندنا هاد المستطيل صافي، عندنا مقسم لأربعة الأجزاء وقسموه لينا ثلاثة، لونوا لينا ثلاثة الأجزاء. هنايا مقسم لثلاثة ولونوا لينا زوج ديال الأجزاء. إذا شنو داروا هنايا؟ وحدوا لينا المقام، بحال غادي يديروا توحيد المقام. شنو درنا؟ زادوا قسموه لينا على 12. هذا قسموه على 12 وهذا قسموه لينا على 12 صافي. اذا فاش تقسم على 12 فاش ضربنا فاش تقسم على 12 ولات لينا 9 على 12، وهذا فاش تقسم لينا على 12 ولات لينا 8 على 12. اذا الا قارناهم شكون اللي من هو العدد الاكبر؟ واش 9 على 12 ولا 8 على 12؟ إذا 9 على 12 أكبر من 8 على 12، يعني 3 على 4 أكبر من 2 على 3. إذا الطريقة ديال توحيد المقامات. إذا شوفوا معايا هنايا عندنا 3 على 4 و2 على 3. إذا شكون هو المضاعف المشترك الأصغر ل4 و3؟ هو 12. أصغر مضاعف مشترك لهم هو 12. إذا فاش كنضربوا 4 كتعطي لنا 12. إذا تنضربوها في 3. 4 في 3. إذا ضربت البسط عفوا المقام في 3، إذا البسط نضربو في 3. إذا 3 في 3. إذا عاود هنايا أصغر فاش ضربنا 3 تعطي لنا 12، غنضربوها في 4 صافي. إذا ضربت المقام في 4، إذا حتى البسط نضربوه في 4 صافي. إذا اش غادي يولي عندي؟ 9 على 12 و 8 على 12. دابا كتسهل عليا المقارنة صافي. إذا 9 على 12 أكبر من 8 على 12. نتمنى انكم استفدتوا من الفيديو ديال اليوم وما نكونش طولت عليكم بزاف، والى فيديو اخر ان شاء الله. الى اللقاء.